من
ਰਿਕਾਰਡਿੰਗ ਇੰਦਾਦ ਅਲੀ ਵਸਾਂ ਰਾਣੀ
عجیب آگد لگنڑا پاجڑا ہوں نرمل پان نجیب وٹد کڑے موہویاں جو تھیند زکیاں قریب وٹد کڑے موہویاں جو تھیند زکیاں قریب پر اچھم ای ہوئی آخر تلالن آئے نبیب چنگو چنگایوں کرے حاسم سائی حبیب طالب مولا آن کتے کتے مہب مجیب ہوں ہمیشہ حبیب آجتی جوڑ بجے پیان Thank you.